سلاف تماشاوان نجا بله أمل نفسينجها بجاري آمدينه لقال ما قالك ميوانك عزيز بمراهية يعني قالك ذكرن بجمكو آلية كوي هيا آليين وي هنري هم أو بخو شانوغارة لاستقوانين پرداسي بيه بجرين أم بجن kanalين كردادا قالك برنامج پیشکش کریه جالیه ویجی نویسکاری جی هيا قالك پرتوکجی نویسان دیه ام بجن او بخو برس کرمویه لقلميه خيراتنا بيدكم دست بكده بخيراتي سپاس شادم كوميلاني وما زور سپاس زور سپاس شخو تماشاوانين ما تدناسن يعني من قالك الشاغيتين وسا هنري مقوت امزان تو جباجاري فاقيني يجي نها كارين ام بجن هنري لقال تتشود دمش يعني قالك تشتهي أزنو زانم جو كدري دست بيكم راست سپاس كم يا راست هنر تني جبو كردان نتني مثلا يا هنرية مثلا نتوية مثلا پاراستنا زمانه مثلا پاراستنا چانده مثلا پاراستنا آو آخو دارو بره ولاته جبو كردان يعني تني مثلا هنرش برك تني نه هنره دوی واریدا بهترست کارم بیشم من به شانوی دست بکر وکی شانو لیستک بانیا سردکی و هر وکی خباتین ببی رنگی پشترجی نیو کردش خو شاعرن نیو کردش خو هلبستوانن من هناك هلبست نویسان یک دو پرتوکه من ین هلبست اینجی هاتن و شاندن چاپ کردن و دقادا تلفزيون ده يعني بيتر از جبلجي حزدكم جاري دوكمانتريات كم بلجي عن كارمشن لكوليني بيتر بيتر لكولينا يعني خواتين بيتر چاندينا مينا كان بدم مثلا لسر سازيبونا دزگين هنريين باكوري كردستاني وكي دامزراندنا دزگيان گله گلك مهمه بتايبتي بشتي سال نوتي او سازیبونج بو کردا پر مهمه وکی دانس وکی دامزراندنا انستیتیا کردیا استانبول وکی دامزراندنا ناوندا چاندا مسوپوتامیا وکی دامزراندنا روزنامه گندم روزنامه آزادیا ولاد اف سازیبونج بو کردا گله گلک مهمن لسروان مجاران من هن بلگه فیلمان دوکمانتان آماده کر جبر کو او دزگنه کو ایرو بسدان دکارم بیشم ماموستین زمانی کردی آفراندن نویسکارین زمانی کردی آفراندن هر وها شانوگر و موزیکشن و سینماگرین کردی آفراندن بشکل سروی آوایج اوکی بلگه من خواتان دکر يعني نها خبات الضاوية دستي تدا يعني چه هاي ام زارم که پرتوکیک تا نو يعني سر زاروكا سر چیروک ين زاروكا چاپویه تو دکاری بحثه بیجی هنه که بکی بله بکیف خوشی دکارم جبر کو از بهتر دوی واری خباتان داد خوازم بهتر بحثا زمان و بهتر بحثا زاروکان بکرن یاراس به تایبتی لباکوری کردستان زمان کردید بن خطره کی پرمزنده یه بلکی لروجاوا بلکی لباشور او است ما پیچه کی برجور کرباش برکو پرورده ایدی به زمان کردی تداین لیل باکور اف خطره مخابن هیجی هیه اف پروژه من وکی 20 پرتوک بناوی چیروکن گله هاتن وشاندن 20 پرتوک و اف جاره یکمینه کو پروژه کی بویر رنگیش بو زاروکان بکرمانجی و زازاکی به زاروین سرکه ین باکور هاتن چاپ کردن وک 20 پرتوکن بخیزن و هر پرتوک اکشی وکی پرورده یه جبو زاروکان یعنی جبو پرورده کرنا زاروکان بر ریز گرتنا دایی کو باوان پاراستنا خوزای آب و دریا دارو بری کردستانی بهتر لسروان مجارانه وکی سته و ده هر سته که ده جی کارت پستاله که یا وکی قرطه کی وینه 28 نافدارن کرد شخصیتین کرد ین جدیروکه حتی نینها هنج بوک زاروک جی ام بخینن بکاربن بخینن بلا زاروک تو زنی تنی بیشن اوا کاله منه جی تری من دکه جبو ناساندنا وان شخص خانی جزیری بابا طاهر کسین بوی رنگینه پرتوکین زاروکان وکی 20 حبه هفره افجاره یکمینه بوی رنگی تینه چاپ کردن جوشان خانه ججه در کل گل کک آزاد مالاوی آوابه پروژه کی بوی رنگی بو باشه پروژه سینما يعني تشتكي انها هي يعني الباكور امزانن هناكي دوی وارد کماسی يعني درفتنه يعني بيجن يعني نه کماسی درفتنه براستی مثلا درفتها يا راست تو نهال اسطنبول يعني دجين يعني تجي پنابري اصلا بله وسايا تو اسطنبول لباشوري لاوروبايه يعني دوی وارد تو چواد بيني يعني پشروجا نه براستی تو دمال السينما یا دنیای دنیری
tenê pere li pêşe. Yani eger pereyên pir mezin derfetên pir mezin hebin sînemayên pir mezin dertên. Tevî ew qas em bêjin bêderfetiyê jî sînemaya Kurdî li cîkî xirab nîne. Wisa bêjim yani çend li başûr jî li Bakur jî û li deverên din jî sînemagerên Kurd hewl didin ku hinin xebatan çê bikin. Em bêjin cihê ku lazim e li wê derê be hê nîne. هي belki hinek rêş me re lazim e lê tevî ew qas bêderfetî ciyê ku lê ye min xemgîn nakim ez pê kêfxweşim ez vî dixwazim bibêjim û wekî xebatên min jî tedê min got ez bêtir bi belgeyê re eleqedarim niha projeyekî minî nû ya amade ku min şandiye festîvala Naciye festîvala Duhokê festîvalên Avrupayê amadekariya wî jî dikim bi navê Şevareş ku dibêjin zindewar kirin yani belge filmekî ku bi Tirkî jê bên kurmaca an zindewar kirin belge filmekî vî rengî ye li ser qetliamekî ku di dozdê meha dozda ya 1908 li Qamişlo bûyer dide ev divê bûyerê de endamê rêxistinekî Bakurê Kurdistanê bi navê Kava hemû endamê wan yê meclîsa an navendî têne qetil kirin li wê derê û li malekê ne hemû zar û zêçên malê tevî bav û dayikan jî divê qetliamê de têne qetil kirin projeya Şevareş bi vî rengî ye ya ku vêga amade ye û di projeyê de jî yên belge filmê ku me berî ew ê di dema berî pandemiyê me eva kişandibû ev jî du mijarên gelek muhîmin li gorî min ya rast ew jî yek jê rastiya hunera Kurdî yan muzîka Kurdî ya li Bakurê Kurdistanê derdixe pêşberî me ku hunermendek hevalek me heye hunermendek navdar e jî yani gelek navdar e li ser medya civakî bi milyonan stranên wî hatine tikandin hatine godarî kirin û mixabin ev xort niha li Stenbolê li kolanên Stenbolê çopê dihevd yani karton û pet şîşe û nizamçî yani ev rastiya hunermendên Kurdayê bi rastî yani gelek hunermendên Rojava û ê başûr jî em zanim ku yani li Tirkiyê ji ber ku ew mafê wanê telîf dibêjin ew tune ye hatine dizîn hatine işte wergerandina Tirkiyê filan yani gelek hunermendên Tirka wan dizîne em zanin rast ev jî xebateke pir baş e biborin wext zêde nîne kêfxweş bûm ez jî kêfxweş bûm bi beşdar bûna we gelek spas dikim mala te ava mala Kurdistan TV ava her şad spas serkestin belê temaşevanêja mêvanê me Kerîmo li gel me bû yani wek min got ez karim bêjim ku gelek aliyê me hunerî heye wek me got di destpêkê de şenoger e em spasiya xwe dîsa dubare lê dikim tamam